کدی واتر کنے، شتے باریں کدی واتر کنے، آس و چہریں کسہ ءَ آسر کنے، آس و چہریں کسہ ءَ آسر کنے۔ زوت شتے باریں کدی واتر کنے۔ شپ کدا چو دنزیا مان پوشتا، شپ کدا چو دنزیا مان پوشتا، مئے گدان ءِ سیم سراں سنگر کنے، آس و چہریں کسہ ءَ آسر کنے۔ زوت شتے باریں کدی واتر کنے۔ من کجام راہاں بشوہازاں ترا، من کجام راہاں بشوہازاں ترا، دیدگاں تو ہچ منا کہ پچ گرے، آس و چہریں کسہ ءَ آسر کنے۔ زوت شتے باریں کدی واتر کنے۔ ڈرائیور، ترا مرگ گپتہ، تو موٹر چیا داشت؟ واجہ تو زہر مگر، دیما بچار کہ بیمناکیں جنگلے، او ادا بچار، چشکی پترو پش کپتا، انچو نہیں جان محمد؟ اچھے جان محمد۔ صاحب، مگم پشتا برو منی لاپ۔ اوئے، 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 اوئے۔ مرد، مدام شکار ٹیم وتی لاپ درد کن۔ ڈرائیور، گاڑی بر دیما۔ واجہ زہر مگر، اے دوزانی پشت ما جنگل ءَ برویں، نیم راہ میں ٹیل کٹاں۔ ما شپ کپیں، شپ کہ کپیں، شپ سیاہیں چادراں مان پوشی۔ انچو نہیں خان ماما؟ انچوشیں گڑا۔ گڑا چی؟ گڑا ہرچی تئی رضا۔ ہاں محمد، ورسہ دے۔ Hello, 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 control room, hello, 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 control room, hello, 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 control room, hello, hello. اے ہراب۔ صاحب، اے جنگل حد ایں، مار زیم حیالا بکن، اسپتال چداں چہ 100 کلومیٹر دیر ایں۔ انچو نہیں ہاں ماما؟ ہو، انچوشیں جان محمد۔ بس، سلے دنتان پیش مدا منا۔ چہ مرگی شمارا پونا چست کنے؟ کجا مرتگے شما؟ صاحب، تو کیا گوشگا ئے؟ ترا گوشگا آیاں۔ من موبائل توار نہ کو۔ چون چس کنن صاحب؟ تو بچاری بلکہ سائلنٹ شون۔ ہنچو نہیں خان محمد؟ ہو، ہنچوشیں جان محمد۔ چلا یار۔ چلا یار۔ یہ فونا چہ چست کنگا نیا؟ صاحب، تو کجا و کیا فون کنگا ئے؟ من دفتر فون کنگا آیاں۔ یک بے سدی فونا چست کنگا نہیں۔ واجہ، دفتر سجیں بے سد ہمدا آیاں۔ یا قیدی، ہاں؟ انچو نہیں خان ماما؟ انچو جان محمد۔ یک ربی۔ مارے، مارے، مارے۔ کجے مار؟ چی موش چیرا شو؟ سوار بے۔ جلدی کو مار جندا ہو۔ صاحب، نی تو کیا فون کنگا ئے؟ من ہیڈ کوارٹر فون آیاں، پہ ما کمک دیم بدیاں۔ ما جنگلا دزن پشتا روگا ایں۔ صاحب، تو جنگل روگ نام گرے، منی سجویں جان پٹ پاد کایاں، منی بالاد درہی، منی دنتا توار کناں۔ ہنچو سما بی کہ من زمستانا کوئٹہ اوشتاتگاں، ہنچو نہ جان محمد؟ اچھا ہاں ماما۔ صاحب، بلین تو سیر شادمانی سوریں بشانہ نیتا، تو چیا مارا کپون پیش دارگ لوٹے؟ ہنچو نہیں ہاں ماما؟ ہنچو جان محمد۔ ما ہچ نزاناں۔ موٹر اسٹارٹ کن۔ صاحب، برانز مگر، ساعتکے اراں تہار بی، سجویں تولگ وتی ہونڈاں درکایاں۔ انچو نہیں جان محمد؟ اچھا ہاں محمد۔ صاحب، پتر وش کری ہیں۔ ابو، صاحب، تولگا شیرکنیں گوش دنا چون وش بی۔ اڈا پشت نگیجاں چمودا، انچو نہیں خان ماما؟ انچو جان محمد۔ برے برے شما سکیں عقلی حوال کنے۔ تو من دپا چیا چارے؟ گاڑی اسٹارٹ کن، گاڑی بدل کن، پٹرول دے۔ ہاں محمد؟ ہاں۔ زی ترا افسر چی واسطہ چھٹی داتا؟ افسر من پت برات نہیں، من کاری تن چھٹی داتگی۔ اوف، ہاں محمد، تو سکیں بلاہیں چمچہ ئے افسر، ہاں؟ اے صحیح بی، اے سفارشی قرباناں۔ جان محمد، تو منی برات ئے، پرچی چو زہر ورے منی سرا؟ مش تو زہر نہ وراں ہاں ماما، من تو اورا کارا لگتگیں، اورا ٹریننگ کتا، تئی صاحب بیتن منی دو بیتن، مش تو زہر نہ۔ من نیک بہتیاں، تو شومی ئے، انچو نہ جان محمد؟ اچھا ماما، تو بوٹا تو مرچی پدا ڈال مارتا؟ ابو۔ او پاجی، دال شال نہ وارتا، چکن، مٹن، بریانی، دعوتا وارتا۔ بے نصیبیں بوٹا، بندے درو، گوشی من چکن بریانی وارتا، ورے ہمے ڈالاں، اے ڈالاں ہپس پر تر نہ اوشتا، انچو نہ جان محمد؟ اچھا ماما، صاحب، صاحب، صاحب۔ اللہ بات۔ جی صاحب۔ سپاہی، ادا سوچکی چیزے بوم بدیتا۔ واجہ سوچکی و کورٹتگا، پچے شوم جندا نہ کش دگہ کے نیارے۔ انچو نہیں ہاں ماما؟ انچو شی جان محمد۔ نہ گہ گہ دے نہ کسر کن۔ یہ درو انچوشاں، چنچو کشے۔ صاحب، یہ بوٹا چھٹی بدیاں؟ ہو، چھٹی بدے۔ گندے شومیں بوٹا دپری تو دعوت وارت تو کارا اتکے، گڑا بزاں تئی آخری دعوت و آخری لوٹی ایں۔ برو چھٹی گوں کشکلا۔ سپاہی، تئی مہربانی، یہ پڑ میں چلا۔ ہاں تو پڑ پڑ دور دے تو برو۔ صاحب، بوٹا ما چھٹی دا۔ شر کو، روح بگوازی، بیا دفتر رو۔ سپاہی، تو تو ڈال نہ وارتا نا؟ اچھا شنجا محمد۔ چون ہے یا محمد؟ منی ناسرپدیں چکاں، من و پیسرا پریشان آں۔ شما انگا نشتگے منا کلاگ زیرے و منی بلڈ پریشرا برز کنے، ہاں؟ شمارا لج نہ کن؟ ابا، بل تو مجیبا، ای و بے سدے، تو پریشان مبے، ہدا ہیر کنتیں۔ نیلے ناکو، بلکہ حسن ناسرپدے بیت کن۔ ما و مزن تیزیں مردمے آں، سک ہوشیار آں۔ او خدی ہوشیاری ءَ خیرات۔ ہیلو۔ نیلے ناکو، ہیلو مگوش، ہیلو اردو ءَ سرگا گوشاں، تو انگلش ءَ بگوش ہلو۔ چپ! بے سد۔ ترا نہ گوشاں تو گپ جاں۔ ادا دگہ گوانزگی شومی ءَ منی سرا دردے داتا۔ ناکو تو نہ بیتگین کنے۔ گوانزگا ننک مان بی۔ یہ شوم کجا چہ گوانزگا اتک؟ بے سد، وتی دپا بدار۔ کورے نگندے پت پونا گپائیں۔ ہاں بگوش۔ واجہ مال پہ سلامتی سر بیتا۔ شاباش صمد جان، شاباش۔ مال پہ سلامتی منزلا سر بیتا۔ ہو واجہ، پولیسا راہ ہم نہ بستگا۔ پولیسا راہ ہم نہ بستگا؟ دگہ شاباشی بزیر۔ وشیں۔ ناکو، اینچو گل مبی بزگ۔ ای پولیسا درا معلومیں۔ تو باریں آیاں ایشاں رشوت و لالچ مدے، بچا تی مال کجا سر باں۔ حسن، ای پولیس انچیں شوماں، ہلار ورنت شاناں، حرام ورنت باکاراں۔ ہاں۔ الا ہوت کنے منی شومیں شیطان۔ گندے اگاں تو منی گوارزات مہ بیتین ئے، من ترا انچیں جاگہے دور بداتیں کہ اودا آپ مہ بیتیں۔ کم بات، تو منا بلڈ پریشرے و داتا، نی دل مانے کہ منا شکرے نادراہی گٹا لوپ بکنے۔ حیرات۔ نی لیبیں، ناکو ما دکاندارے و نیاں، بلڈ پریشر و شکر بیا کناں، ما و بیکار و بے روزگاری دنگا۔ حسن، برشی ڈنا، منی شیطان سک خراب بئیگیں، چو مبی کہ من دستا ردی لٹ بوا۔ ہو، نی بجنت منا۔ من یک چورہ و یتیمے آں۔ منا کسے نیست۔ او مرچاں تو آفیسرے ناکو نئے۔ مجیب، تو نااجازی کنگا ئے، پمشکہ پت زار گریت۔ ابا ءِ بس دپ ترندیں، آئی دل سک نرم انت۔ سرپد، پرچا منا کنت کنے، ہاں؟ اودا کہ من ہستاں، اودا چورا مگو۔ من تی ناکو نہ، من تی پتاں۔ ارے کئیو، مرچی اشکنگا اتکگا نوکیں فلمے اتکا وا۔ ہاں، منو اشکتا کہ نوکیں فلمے اتکا بلوچی۔ ہاں نا۔ ارے، اوئے ناکو سیاست پیداکیں، بیا شہ مرچی چکاسا گریں۔ سلام علیکم ناکو سیاست۔ ارے ورنایا، مرچی شما پیش سلام ہے۔ ہاو، ناکو سیاست، کستریں مردم فرض انت کہ مستریں مردم بگندی پیش سلام بہ بیت۔ ورنایا، منی نام ناکو سیاست نہیں، منی نام عبداللہ ہیں۔ شریں ناکو، تی نام ءِ مطلب چی انت؟ ورنایا، شما منی چکاسا گرگا یا شمارا عبداللہ ءِ مطلب معلوم نہیں؟ ورنایا، کندگ و کلاگ زیرگ، چہ لجا ہچ جست نہ کنگ، اے درائیں انسان ءِ مزنیں دژمن انت۔ اگاں چیزے نہ زانے، جست کنگ عیبے نہ انت۔ ناکو سیاست، چو واز مکن، وتی نام ءِ مطلب ءَ بگوش۔ عبد ءِ مطلب غلام، عبداللہ بزاں اللہ ءِ غلام۔ اے جہان ءَ اللہ ءَ ابید کسی غلامی مکنیت، آ ستر زوراک و ظالمت بہ بی۔ چہ بلاہیں مطلب گپے کتے۔ ہاؤ۔ حقا مردم اشی ناکو سیاست گوشنت، زانتکارے گپ کنت، بلے ما ناسرپد۔ مرچیگا رند ناکو عبداللہ کلاگ نزیریں، او سر و چماں عزت کنیں۔ انشاءاللہ۔ برے نے گڑا نی۔ برے باندا بیا۔ صاحب، زاناں کربلا ایں، گلاسے آپ تو وارینے۔ صاحب، مرچی مئے ہلکا ہچ وڑیں اڑ و جنجال و کیس نہ بیتا۔ گندے جان محمد؟ محمد، اے درست صاحب درست بیم و کمال ایں، دوست چو ایموشن ہوڑا کرنے آیا۔ انچو نہیں خان محمد؟ انچوشیں جان محمد۔ صاحب، واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب۔ صاحب، اشانی ہبرا میا، اے دوئیں چمچیاں مسکا پالش جنوکاں۔ ڈنا تو درا گشتا، ترا وت معلوم بی۔ صاحب، آگہیں چما واب مگند، واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب۔ چپ! آڑانی ہیران دست، ہو مارا سوج دئے۔ صاحب، نی آخر زمان ایں، نی قیدی مارا سوج دیاں۔ راست گوشی۔ واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب، واب مگندے واب۔ صاحب، تئی ترسا دراہیں دز و ڈنگ لرزگایاں، بلے کسے ڈنا گوں بوٹایا جاک و سلواتیں۔ مرچی پدا اے شومیں بوٹائی سلنڈر لیکیں۔ اچی خان محمد؟ ہو جان محمد، گنداں بوئی آئیگائیں۔ ابو۔ واللہ من نیاں۔ قسم من نیاں۔ من وتی کارے سوگندے من نیاں۔ تو اڑے چونیں مردمے ترا باور نہ کن۔ من نیاں۔ بوٹیں۔ کی بوٹا؟ اڑے بیچارہ، ما ترا چیزے گوشت۔ اڑے تو واسطہ سوگند ورگئے۔ اڑے سپاہی، بلے شر ہیلتے نائے۔ اڑے منی لوگ زار کت۔ من نیاں۔ منی واجہ تو چونیں مردمے ئے؟ آ چرکی ایں، بر چی وارتو کہ؟ سپاہی، بڑا ادا وتما وارتا، مرگ شرگ۔ وارت ہمے سرتگیں ڈالاں مارا ڈمبرینی۔ اڑے کار کپتگا گوشے مشکی وارتا، اڑے چشی ڈونڈی بو۔ ہے، تی مستر کجی؟ افسر توکا دفتر نشتا۔ اڑے سپاہی، شما مردمی خوش آمدید چو گیسا کنے۔ اڑے شریں خبری نئے۔ گوں گیسا خوش آمدیں بوٹا کن، بوٹا بگوش۔ اڑے چرکی، تی چرے گواتا بال گرات، تی سگندان ترکات، اڑے تی لاپ ٹائے ٹائے پرند، اڑے تو من وشی نوک تام جور کت، اڑے بے نصیب ہلکا بھی ورگی ور بیا، ورے کہ ہمے سرتگیں ڈولا میں نوک جور کنے، دیر شمارا را یل کن۔ سپاہی، اے مچھر بڑا ڈینجر ہے۔ اڑے سلام علیکم جمادار۔ جمادار آئی ڈن آئی۔ انچو نہیں خان محمد؟ ہو ہاں چوشیں جان محمد۔ اڑے آڈالی سپاہیاں۔ اڑے ما گوش میں حافظہ ہم کلام۔ ناگے گو شما۔ ما جمادار بانگیا گوشیں کہ جاگہان روپی ہنچو نہیں جان محمد۔ انچیں آ محمد۔ اڑے گڑا منی میار چی انت؟ ادا دراہیں چیز چپ و چنگ انت۔ جان محمد، کرسی بدے واجہ۔ واہ، دست درد نکنه۔ اڑے واجہ، من شمئے منتوار، منتوار۔ اے سلام عزت بخش۔ واجہ دست جمع کن واجہ۔ واجہ شیر چای بیارا؟ نا، شیر چای لگا اس کن۔ سبزی چای بیار بہتر ہے۔ اے ترا گوشگا نہیں، اے افسر گوشگے۔ اچھا، رنجا ماما۔ اچھا ماما۔ سب چطورے؟ اڑے برات قربان باتا۔ اڑے شمئے افسر بہشی، اڑے دفتر حال وتے۔ اڑے کسانی افسر در ڈکالا پیدا بیتا۔ اڑے دپا سنبھال۔ اشی قد افیسر فوجا ہم ہستیں۔ اگاں بلوچستان پولیس ہستیں، تو چی عیبے؟ اڑے سپاہی، اے گوانڈگا بوڈگا دام بار۔ اڑے گوانڈگی افسر یک ہبرے گوشو۔ اڑے ہمے بخشش اور ہمے رشوت، بلکہ ردے کت کشے، بعد سیر سا کنے۔ بکواس مکن، شش چکانی پتا من۔ سپاہی، بگری بندی کن۔ اڑے شش چکانی پت، اڑے منا ببخش۔ ما تی ہاردی نبشتہ کنانگا ہات کناں۔ اڑے شومی دپی کہ دارگ نبی۔ براں، ایشی رپورٹ ءَ لکھ۔ دگہ کارے ءَ من ببخش۔ ہاں واجہ، بگو چی بیتا؟ اڑے دوستا مکن چی بیتا؟ واجہ کہ جست مکن گڑا چون زان چی بیتا؟ انچو نہ جانا۔ اچھا محمد۔ واجہ می دماغ سک خرابے۔ ایشاں سرپد کن، کجا می دست لتارگ مبا۔ تو اشاں بل، تو وتی گپاں بجن واجہ۔ چارشنبے چاباری۔ واجہ چارشنبے چاباری خیر ایں؟ اڑے ہا خیر ایں۔ یک نیمگا مارا گجرا تینی دلا داتا و دومی نیمگا ہمے لوڑ سر ما دل سوک کتا۔ خیر، اے دوئیں درآمدیں قوم انت۔ ایشانی زنگ جنگ و دل چنڈگا ہچ فائدہ نیست۔ اڑے مشکل وتی راج ایں۔ باریں چی کتا وتی راج ءَ؟ اڑے نزور دلیں مردمے دا وتاسا ہیرکا دلترک بکن۔ اڑے زرانے پول و گاڑیال پچگر، اڑے گوشی بار، خراب جاہے دوزا شمانی مشوک بارتاں۔ اڑے ترا مشوک ہوں؟ ما واجہ مشوک نہ کناں۔ اڑے شر کنے، سکے سل نشوئے۔ تو آ پجا کارے؟ اڑے پجا کار۔ اڑے زاناں من ناکوزاتک ءُ تریزاتک آں کہ من پجائی کاراں۔ اڑے اصلاً تو چی ہبر کنے؟ صاحب گوشگ مطلب شیں، تو مردم بگندے پجا کارے، انچو نہ جا ماما۔ اچھا ماما۔ اڑے 100 سال رند بگندے پجا کاراں۔ تو زاناں آب حیات وارتا؟ اڑے شما جمعہ چاباری پجا کارے؟ انا۔ شما کہ جمعہ چاباری پجا نہ، کیا پجا کارے؟ اڑے جمعہ چاباری منی پیرکے۔ عمر 115 سال انت۔ ادا کمارا بچارے، دیگہ سانگ دلمانگی۔ اڑے تو تر برو بالا چی چارے؟ واجہ چارشنبے۔ اڑے چارشنبے چاباری۔ چارشنبے چاباری۔ ما چت ہمے واسطہ چارگاں برزا، چت سک نزورے مکپی مئے سرا۔ انچو نہ جان محمد؟ انچو ہاں ماما۔ اڑے شمانی سرکار پرچے نہ گوشے کہ شمار بکن۔ اے کبی شما جندہ گوشی۔ اور شما چوک یتیم چارا کن۔ ہمیشیں؟ آؤ خان محمد ہمیشیں۔ ہمیشیں جان محمد۔ اچھا ماما۔ ہمیشیں؟ آؤ ہمیشیں۔ نزدیکا بیارے۔ اڑے ظالما، اڑے شما بیچارے کش بلاٹو۔ ہیچ چورا یتیمے۔ وای تو نزانے، یہ بلاہیں دزے، یہ مدتی آباد دستا کپتا، ایشی دوا لٹے۔ اڑے دزی، اڑے بچے ترا کلام ہے کہ؟ تو دزی کنا، ہاں؟ دزی۔ اڑے بگڑے مار پہ۔ تو یاد کر، تو یاد کر بشی، تو من یاد کر۔ تو من یاد کر بشی، روچا اسکارپی نداشت، من یاد چارشنبے چار۔ اڑے داؤد مانگا دزی کن۔ لج نگو، حیا نگو، بالا بی دزی کن۔ تو یاد کر دزی داؤد مانگا۔ اڑے تو آسمان۔ دمی مشوک دے منا۔ ما مشوک نہ کناں، بیا جاگہ منی۔ شر کہ مشوک نہ کنی۔ تو بسید منا بے نصیب۔ ہاں، دزی کن۔ بالا بی بچا دزی کن۔ واجہ دوست تو خوش پہ لگت مشت۔ آ دوست تو انچو بیج دے، تر لبل تکتے، انچو نہیں خان محمد۔ انچو جان محمد۔ اڑے خان محمد، جان محمد، عقل کار گرے۔ اڑے بے عقلا، آ دزر پر وتاسی گون بیتا۔ آ منی جند کشتگا۔ واجہ چارشنبے چاباری، آ دزاں کہ ترا پلتا، آئی پجارا بگوش، آئی رنگ و صورت، آئی داب و ڈول۔ پجارا بگوشاں؟ ہاں، یکے دیمے دتان سکی مزن اتاں، سلی دتان اتاں، مزن ملگورو، و دومی چو ڈنگر پٹا، چمی تاب اتاں، الم تریاکی انت۔ تو آہانی پجار کنگا نہ عیبا، یکے چمی تاباں، یکے دتان مزناں، انچو نہ جان محمد؟ انچو ہاں محمد۔ واجہ۔ چارشنبے چاباری۔ واجہ چارشنبے چاباری، ما تئی ارزیا نبشتہ کنیں۔ ہر وقت دز مئے دستا کپتاں، ما ترا توار جنیں۔ تو وتی ٹک و نشانا مارا بگوش۔ شما دکاندار نور محمد پجا کارے؟ ہئو۔ شرے، شما ہمائی را حال سر کنے، آ منا وت حال دنت۔ شرے۔ واجہ گپے بگوشاں، تو برانز نگرے؟ اناں بگوش۔ اڑے ما اشکتگ، ادا دز و سپاہی وت مت شریدار انت۔ پلتگیں مالا زیرنت، وت مت بار کننت۔ اے گپ راستے؟ ہو، اے گپ ہم راستے کہ ادا سرکاری ادارہ مردماں ہنچو چست و بیگواہ کننت کہ آئی ہپشتا معلوم نہ بیت کہ کیا بو۔ ہنچو نہ جان محمد؟ انچیں ہاں محمد۔ وشے، سلامت باتے، من شتاں۔ وش وش۔ اڑے چارشنبے ترا کلام ء گتی دپ دارگ نہ بیت، یا ہمدا تی جندک درانجاں۔ نور محمد، او نور محمد۔ ہاں واجہ، تو کئے؟ اڑے من چارشنبے چاباری۔ واجہ تو کدی اتکگے؟ ہمشی راہ آں۔ حال کن، اودے مردمانی حال چطوری؟ اڑے مردم درا جوڑ باشتاں، بلے منی حال جستا مکن۔ چی بیتا زانا؟ اڑے نور محمد، تئی مال کہ داز ڈونگاں۔ اڑے منا وفاش بیداشت یک پل تای۔ بیچارگیں چارشنبے، ترا و منا ملک کجیں؟ اڑے نور محمد، اڑے ترا منا ملک ہست، ولی بجن خبر اشیت کہ مارا سروک و راہشون است۔ دگرے زنگے جنگ ء پیش مردم وتی کرد و کرداراں بچاری۔ اڑے نور محمد، خدایا تی چما نور نداتا، بلے خدا ترا بلائیں عقلے داتا۔ واجہ نور محمد، ما بان دیمپا کراچی روگا و ما پولیس دفترا تی نام و ٹک نشان داتا۔ اگاں ہایا دوست دست کپت تو برو حالی بگا۔ اے عقل باردان، ترا کیا گوشت ای رسترا منی نام و ٹک و نشان بدے؟ ای جونوار منی زندمان ء عذاب و کولنج کناں۔ ترا ہچ کولنج نہ کناں۔ بس تو بخشش ہڈ چگل بدے، اے وت لٹکا سریناں۔ ترا ہچی نہ کناں۔ چارشنبے تو۔ تو مترس پیر محمد، تو دل ڈڈ کن۔ من رو بازار سرا بگرا چیز زر دیرم۔ بل تو دی حوالداری بکن، تو مترس نور محمد۔ ما شتاں، وتی حیالداری بکن۔ تو شری ناسرپدیں مردمے ئے۔ پس ءَ گرکے میار کن ءُ شوانگ ءَ گوشی کہ آئی ءِ حیالداری ءَ بکن۔ نور محمد، تو وتی مال ءُ منڈیاں چیر بدے کہ اے سرکاری دزاں ہچ بھروسہ نی کدی بیایاں۔ چارشنبے ترا ہچ مباتی۔ سمجھ جان، پہ ہوش گوش کار بکن، حالات مرچاں شر شر نہ آں۔ واجہ تو فکر مکن، من زمین ءَ خوب سر نہ پادا ایر کناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دل مراد، خیر تو ہیسک ءُ ہمپان ئے؟ واجہ من ردی کتا، مردمے جتا۔ تو یک مردمے جتا چو ہیسک ءُ ہمپان ئے؟ ادا روچے بے حساب مردم جنگ بی۔ شریں، تو منی مردم ئے، کس تئی لمپاں نگی۔ ارے تو اے بگو، اے مرد تو کشتا؟ واجہ، آئی ءَ مردمان دیما منا بدیں زاہے داتا۔ من، من۔ چی من من کنگا ئے؟ بگوش، گپ جاں۔ من آئی ءَ شہماتے جتا۔ شہماتے جتا مردکا، چو ترسگا ئے؟ من گوشتا مردم تو کشتا۔ اڑے شہداد ءِ مردم چشیں ترسوکیں روباہ نہ بنت۔ واجہ، ما ہمے واسطہ ترسگا آں، میر در مردمے۔ تو میر در ءِ مردم جتگ، چیر بیگ ءَ منی گورا اتکگ ئے؟ تو لوٹے نی منا برباد کنے؟ گڑا واجہ من چی بکناں؟ تو برو میر در ءِ دست پاداں بکپ، پہلی بلوٹ چہ آئیا، توبہ بکن، ناسرپد۔ تو واجہ انچو گوشے؟ ہو، بلے چو کسا مگوش کہ ترا شہداد ءَ پرماتا۔ تو زانے میر در مئی دنیا ءِ قاچاق پروشانی بلائیں پاگاسے۔ من برواں؟ ہو برو، انی برو۔ ارے ایشی ءَ مارا برباد کو۔ بلے شمارا چون ہے؟ بلے۔ بلے بزگاں چیا جنتی شیا؟ چیا شما چیا جنے؟ شریں بلی ویل کنی نا۔ ناکو یل دے مشی روتان کشاں۔ ناکو دیکھ کے پلیتم ٹیلگاں کشاں۔ شاباش، شاباش۔ بیا مردم، بیا۔ بیا نوکیں تماشا بچارے۔ بیا بچارے، اے چون شی ٹیلگاں کشیت، اے چون شی روتاں کشیت۔ ناکو اے پلیت نشئی، ایشی مئے لوگا دزی کتا، ایشی دوا لٹیں۔ ورنا، اے نشئی، ایشارا وتی سد نیست۔ اے تئی لوگ، منی لوگ، وتی لوگ، ہچ نہ چاری۔ اے نشائے غلام انت۔ ہمایاں کہ بادشاہ مئے ملکا آورتا، ہمایانی ٹیلگ ءُ روتاں کشت۔ اے بزگے سرا وتی ورنائی ءَ پیش مدار ات۔ غلامی زند، زندے نہ انت۔ یک لاچار ءُ بے کسیں زندے۔ شپوک ءُ قاچاقانی جیگا بگرت۔ عبداللہ، اے عمرا تئی واسطہ سکا ہبر کنگ شر نہ انت۔ انچو گوشنت کہ اگاں پیریں مرد سکا ہبر بکن، گڑا آئی دل گری۔ و اگاں آئی دلا گے، گڑا قبر باہوٹ بی۔ او اے عمرا تئی واسطہ سکا جکگ شر نہ، تو نشتہ زور زورا گپ جنے، تقریر کنے۔ شہداد، منی صحت ءِ غما مکن، وتی ہونا مسوچ۔ ملکمیتا کہ آئیگی بی، گڑا پیری ورنائی نچاری۔ ناکو تو راست گوشے، زی یک ورنائی آپا کپت مو۔ بس کن بے سد۔ من ترا پیش داراں ناکو سیاست، تو زانے کہ شہداد کیا گوشاں۔ شہداد، اے آندیکا وت بچار، وتی کردارا بچار۔ بزگ بکن راج ءِ ورنایانی سرا، بترس کہ یک خدائے ہم است۔ اے حرامیں زر قیامت روچا تئی ہچ کارا نیایاں۔ من ترا پیش داراں ناکو سیاست کہ شہداد چہ بلائیں نامے۔ برے بچا صمد۔ مجیب، پتا چے بیتا؟ تو زارا پریں۔ نیلے بی۔ زاناں تئی پت کدی وشاں بیتا؟ تئی پت مدام زارا پریں۔ بادو ایشی نام میر شہداد مہ بیتیں، میر زارو یا میر آس و اشکر بیتیں۔ تئی زبان گوک روتیں، سندا پیم نہ بیت۔ تو پدا زانگ گوں پتا بے سدیں گپ جتا۔ نیلے بی۔ اناں، ما چوشیں گو کجا وارت کناں؟ تئی پت دماغ ناکو عبداللہ ہراب کتا۔ اللہ وائر بکن، تو برو پت واسا سارتیں آپے بر، پتا چرا چی بیتگیں مرچی؟ تئی پت اگاں برف کارخانہ ءِ تہا بکن، مشکل سرد بہ بی۔ بے چی بیتہ ترا؟ چی بگوشاں سنجر؟ یک نوکیں افسرے پر اتکا، مارا سک تاوان دئیگا انت و مئے مال منزل ءَ سر بئیگ ءَ پیسر گرگ بئیگا انت۔ من سک پریشان آں، نزاناں چے بکناں۔ ابا تو پریشان مبی، من چی درد دواں، ہرچی کنگا ئے پمن کنگا ئے، اشی علاج من وت کناں۔ ناکو، تو دلا مچنڈ، ما شومیں آفیسرا فونے کناں، ما گوشاں بدبخت، ترا لج نہ کن تو ناکو ءِ مال گپتگاں؟ کمو رشوت بزیر، مئے ناکو ءِ مالاں واپس بکن، ناکو سک پریشان انت۔ گڑا کہرواریں ہوڑ، تو دپان وت پولیس ءَ حال دئے کہ اے گپتگیں مال شہداد ئیگ انت؟ حیرات۔ ہئو ناکو، حسنا و ترسی، اے کارا من وت کناں، تاکہ آئندہ چشیں گو مہ وا۔ ہئو اڑے منی ہدامرزیں گوہار، تو وت چہ جہان ءَ شت ئے، بلے ناسرپد منی گٹ ءَ توک کو کہ تنیگا دوست دشمن ءِ تپاوتا نہ زانت۔ حسن! جی ابا! بر اے ناسرپد ءَ ڈن ءَ، دیر کن چہ من دیم ءَ۔ مجید، ترا یکے لک کلدار بدا کہ وتی ناکو ناکوزاتک ءَ ڈن بریں، منی ہیال ءَ تو ہچ چک پد نہ بئے۔ ناکو، ما ستر نابود ءُ ناہچے بہ باں، بلے نیکی بد حرامی نیاں۔ دوست دشمن ءِ پرکا مزان۔ حسن جان، من مہر لوٹاں، زر ناں۔ مجیبو، جذباتی مبی، من گپ رپ کنگا آں، کجا روئے تو؟ نور محمد، انسان ءِ مزنیں پجار آئی ءِ ماتیں وطن، آئی ءِ زبان ءُ آئی ءِ دود ءُ ربیدگ انت۔ ایشانی رکینگ ءِ واستہ مارا مزنیں جہدے کنگی انت۔ واجہ عبداللہ، ما وتی زبان ءَ گپ جنگا ایں، مارا بلوچی پوشاک پراں، اے زمین مئے وطن انت، اے چوشیں غمے نہ انت کہ ما اے سر بکنیں۔ اناں در محمد، اے مزنیں غمے۔ اے انسان گندے۔ اللہ تعالی ایشی ءَ را اشرف المخلوقات ءِ درجہ دات، بلے اے ظالمیں انسان یک دگرے سرا زار وارت۔ ہمے ظالمیں انسان ءَ بازیں دود ءُ ربیدگ ءُ زبانے کشتگ ءُ گار کتا۔ ناکو سیاست، ما تئی دیوان ءَ بہ نندیں؟ ناکو سیاست، تئی سیاسی گل ءِ نام چی انت؟ پنت نصیحت، چاک شور، پرگ بند، دربند، دگہ چے؟ ورنا، شمارا وتی دپ ءِ سد نیست؟ بے پکرات گپ جنگا؟ اے ماسٹر، ما گوں ہیڈ ماسٹر ءَ گپا ایں۔ مئے جست ءِ پسو ءَ ہیڈ ماسٹر بہ دنت۔ رحیم جان، تو نشہ ئے؟ اے ہیڈ ماسٹر نہ ایں، اے ناکو سیاست ایں۔ ناکو سیاست وتارا بلاہیں سیاست دانے کن۔ ناکو سیاست، مئے کارا کار مدار، مئے کارا کار دارے، ما تئی گٹا گریں داریں، ساہ ءِ زیرگا حیران بے۔ منی ساہ اللہ ءِ دستا ایں، شمئے وڑیں بدکردارانی دستا نہ ایں۔ و من زاناں کہ شمارا کئے پر۔ ناکو عبداللہ۔ ہچ نہ بیتا۔ راجے ورنا راجے گپی جستایاں۔ ورنا شما بروئے۔ حسن جان، ترا دلگوش ایں؟ جی ابا۔ مروچی یک مزنیں ذمہ داری من ترا دئیگا آں و منا یقین انت کہ تو منا ناامید نہ کن ئے۔ ابا جان، تئی حکم سرچماں، من ترا ناامید نہ کناں۔ من باز وش بیتاں کہ تو منا اے لائق زان ئے۔ شاباش حسن جان، منا چہ تو ہمے امیت ات۔ صمد؟ جی واجہ، منی دلگوش گوں تو ایں۔ تو زان ئے، مزنیں مدتی ءَ رند منی ودار ہلاسی ءَ سر بئیگا انت۔ تو بچکاں مچ کن، محلہ درا و دشمن ءِ راہ ءَ بند۔ چو مہ بیت کہ پیسرا در بئیت۔ جی واجہ، مروچی تئی دشمن زندگ ءَ نہ روت۔ منی پت، مئے دشمن کئے انت؟ کجا راہ بندگی انت؟ دشمن کئے انت و سنگت شمارا کجا بندگی انت، اے صمد شمارا گوشی۔ بلے اے گپا یاد بکن ئے کہ داں کہ پریں قطار ہالیگ نہ باں، واتر میائے۔ آ کس کہ شہداد ءَ گوں دشمنی کن، آئی ءَ زندگ بئیگ ءِ ہچ حق نیست، ہچ حق نیست۔ ناکو، تو چش کن، وتی موبائل ءَ دے۔ موبائل ءَ چی کنے بے سد؟ نی لیب ایں۔ ما دعائیں روچ گرم جلا، تن شدا بہ نندیں، دشمن ءِ ودارا بکنیں، بلکیں آ شوم ءَ وتی راہ بدلی کو۔ نی بزاں مارا کلام ءَ جا۔ ہمیشکا من دشمن ءَ پون کناں، دستبندی کناں کہ آ خدا ءَ بچہ ہمے راہ ءَ بیا۔ ہو اوڑے ابدال، اگاں تئی ڈولیں گوارزتکے دگہ کسی ءَ بہ بی نا، آئی دگہ دشمن ءِ ضرورت نہ انت۔ پچہ حسن، برو منی وتاسا بیار۔ نی لیبے، ما زان ردیں گپے کو۔ من ترا گوشت منی وتاسا بیار۔ بچا مجیبا بتچ، کار خراب بیتا۔ یا واجہ، اے مجیبا کجا گار بیت؟ اڑے او دادا، ترا ہئے جکگا۔ چارشنبے منا دو سے روچ کہ کلگے گپتگ، بلے تو مرچی تو بے تاہیر ئے، پرچا؟ خدا داد تو شر زان ئے۔ من ادا تئی دل زنگار ہچ کن اتکگ انت۔ منی دل و جگر ہاسی روکیں، داں اے ہاس نمریت، من تاہیر حرام ئے۔ چارشنبے حرام و حلال گپا مکن۔ ہمے بے بنیں و ناسرپدیں گپاں مارا مدام تاوان داتگ۔ ما پہ برات ء گوشگ ء پہار بندیں۔ اڑے خدا داد، مردم کہ دژمنی چشمہ چما کنت، گڑا کسان مزن، کس و بے کس، وتی و درآمد، نزور و پزور ہچ مہم نہ کنت۔ چیا کہ آئی دل و دماغ ء بیر بس بیر، دگہ ہچ چیز جاگہ نہ کنت۔ گڑا کش مارا وتی چہ دل و دماغ ء۔ پرچا وتی دل و دماغ ء مارا جاگہ داتگ و پرچا مارا گوشئے کہ تو مئے سیاد ئے؟ یا خدا، یا خدا، خدا داد تو وت سرپد کن۔ اڑے خدا داد، اے مانگڑا پر شہرا شمئے عقل، شمئے فکر بدل کتا۔ شمئے دل زار کشتگ انت۔ اڑے شما چی زانے دشمنی چی انت؟ چارشنبے، اے شہر کراچی مئے دستا چہ شتا۔ ہمے نااتفاقی و ناسرپدی ء وجہ ء۔ اے بیر و دشمنی ء گپاں منی بچ ء دیما نہ کنئے۔ پرچا؟ تئی پس زنا سرا برابر نہ؟ سرا تو برابر نہ ئے۔ منی اسد جان وانندہ چکے، تئی وڑیں قوم دشمنے نہ ئے، چہ چابہار لانکے بستگ و اتکگ مردم ء کشگا۔ اڑے خدا داد، ترا خدا عقلے بدو۔ اڑے تو من دشمن گوشگے۔ اڑے من تئی برات آں، تئی مہمان آں۔ اڑے دپا چی چار؟ پاد من سبارگ اڈ کن۔ اڑے نشار بکن سبارگ اڈ کن۔ من شدا کشت۔ اشکن، ہمے سیاہ چاہ چلی من بیان لکنے، سر درد منی۔ چایا ورے، ادا بچارے۔ اڑے حسن جان، تو زانے من ہپتو۔ اڑے نو ما مات لاپا صبر نہ کت۔ اشتاپ کت پہ دنیا چارگا۔ اڑے مرد ودار ما انچو نندگا من مگون در دار۔ چارشنبے۔ اڑے چارشنبے چاباری۔ واجہ چارشنبے چاباری، مئے کار گٹیں، مارا لازم انتظار کنگ کپی۔ برو مردو، وہ چھٹی کا۔ ہاں بھائی جان، چے ورے؟ تو انی برو پد انترت توار کن۔ اڑے مرد ودار انچو نندگا من مگون در دار۔ مارا انتظار کنگ کپی۔ انتظار ہلاس۔ تو کجا ئے؟ ما مرتے تو انتظار ہوا۔ شما وہ زندگ ئے؟ اڑے حسن جان، اے مرد کاکا ئے؟ شکیل شکاری منی نام انت۔ چارشنبے، ہمشی مرد چہ انتظار ما مرتیں۔ اڑے مرد کو، اڑے تئی انتظار ما دمبرتے۔ اڑے بھائی جان ولایتی، نیو شما سر کسے، نیو چیزے بلوٹنے، اچو کنجوسی و شار نہ۔ یکی و ہمیں مردم تام کاشت۔ اڑے راہ کن آرڈر بکن، آرڈر بکن۔ اڑے چی ہست گبانی بگوش۔ دال پالک، آلو پالک، گوشت پالک، چکن بریانی، سندھی بریانی۔ بس، بس۔ سئے۔ چکن کڑائی، چکن فرائی۔ اڑے ناسرپد سرپد بے۔ سئے۔ سئے چے؟ مٹن بریانی؟ تا برو سئے سیاہ چاہ بیار۔ او بھائی جان، باز نندگ منع ہے۔ دشیک دا سیاسی گفتگو سے پرہیز کرے۔ سئے چاہ سلیمانی۔ ارے یار شکیل، من ترا چچو کال کتا۔ من گوشتا بارے کئی کال ہے، من ہمیشکا پرواہ نہ داشتا۔ اڑے شکاری، بلوچ کہ کال کت، کال سرا ہوش دی۔ اڑے کال نہ پروشی۔ کال نہ کتا، کال کتا، یعنی فون کتا۔ او بھائی جان، شما چاہ وارتا نا؟ چے لکھتا؟ پدور بیٹھ کا اپنا وقت ضائع نہ کرے۔ چاہ وارتا سرا پاجا دور بیتا۔ وسترا نشتگاں پہ ٹیم پاس کنگا آیاں۔ من زاناں اے گپ ء من گوشا جنگا آں۔ شکیل، اے واجہ منی سیاد انت۔ اے چابہار ء چہ اتکگ؟ اڑے تو چو زانے کہ من چابہار ء چہ اتکگاں؟ شما بل وتی پجار ء، اصل گپ نیمگا بیائے۔ چارشنبے، اے مرد باڑہ ء قاتل انت۔ باڑہ ء قاتل؟ اے ابا چونیں قاتلے؟ اے کرایہ ء قاتل انت، کرایہ ء زر زیری مردم کشی۔ کرایہ قاتل؟ اڑے من تئی گپا سرپد نہ بیتاں۔ واجہ، ادا ماتا چہ بگر پت، سچنا چہ بگر بندیگ، ادا درستیں چیز باڑہ ء رسی۔ گندئے ملک چو چنگ و چوٹے، اشی اللہ وت ء۔ اڑے باڑہ قاتل، تو اے بگوش کہ مردم گوشے چیچو زر گرے؟ آستے گپ کن، ادا پولیس ء مردم نشتگاں۔ اڑے بہتوار، پیسر پرچے نہ گوشے کہ ادا پولیس ء مردم نشتگاں؟ شکیل، نی تو برو، باقی گپاں فون سرا کنیں۔ ہرچی شمئے رضا انت۔ اوکے۔ سیاد، اے باڑہ قاتل مردم کشت کنت کہ نہ کنت؟ من تو نظر نہ زوالی کن۔ اشانی کار مردم کشگ۔ تو غم مکن۔ سیاد، پکا اے باڑہ کاتر منی دشمن ءَ کشی۔ آستے ہبر کن، اے سرکار مردم نشتگاں، پادا بریں۔ چارشنبے ترا ہدا بگری۔ ہاستی گپ نزورے۔ اے دپ ترا یک روچے گار بیگواہ کن۔ بریں، سیاد تو راست گوشے۔ واجہ، ناکو عبداللہ اتکا۔ کجیں سیاست دان؟ واجہ، ڈنا اوشتاتا۔ برو تواری کن۔ شر واجہ۔ السلام علیکم۔ عبداللہ، نہ من تئی سلام علیک کناں و نہ من ترا نندگا گوشاں و نہ کہ ترا آپ چاہ سلاہ جناں۔ زانے چیا؟ پرچہ کہ ترا منی سرا زہر کئے۔ اور اگاں کسی منی سرا زہر کئے نا، آ منی دشمن حساب بی، دشمن۔ میر شہداد، من تئی سرا زہر نہ وراں، منا تئی کاروبار سرا زہر کئیت۔ تو وتی کمکیں فائدہ ءِ واسطہ راج ءِ ورنا ءَ تباہ و برباد کنگا ئے۔ عبداللہ، منی کاروبار سرا انچو زہر مہ ور۔ چو مہ بی کہ اے زہر یک روچے تئی جندا بکشاں۔ شہداد، مرگ ءِ تام ہر کسے چشیت۔ تو منا مرگ ءِ بیہارا مدئے، بلے یک گپے یاد کن، چہ مرگ ءِ ترسا عبداللہ ءِ زبان دارگ بیت، چوش نہ بی۔ بے اولادی ئے پمشکا چہ مرگا نہ ترسئے۔ اگاں اولاد ءِ بار تئی کوپگاں بہ بیتیں، تو چشیں گپ ہچبر نہ جتگا۔ من بے اولادے نیاں۔ کلیں بلوچ منی چکاں۔ آیانی جان و سلامتی منا وتی جان و ساہ ءَ چہ دوستریں۔ منی ہیالا تو سکیں ناسرپدیں مردمے ئے کہ درآمداں دوست دارئے، بلے وتی ساہ و جان ءِ دشمن ئے۔ ادا کس درآمد نہ انت، دراہ مئے وتیگاں۔ تو ہم مئے وتیگ ئے، بلے افسوس کہ تئی فکر درآمدے۔ شہداد منی برات، وتیگانی دردا بمار، ایشیا چہ پیش کہ ترا دردے بئیت۔ عبداللہ! ایشا چہ پیسر کہ منی عقل و ہوش کارا یلا بدیاں، تئی سلامتی ہمشی توکا انت کہ تو ادا چہ درا برو۔ من گوشاں برو! شر، شر، اللہ ترا ہدایت بداں۔ من پت، ناکو عبداللہ چی گوشت؟ خبردار تو آئی ناکو گوشے، آ منی دشمن ایں، دشمن۔ تو راست گوشے ناکو، آ مئے مزنیں دشمنے، پرچا کہ آ حق ءِ گپا جنت۔ جی گو، مرچاں چہ وتی قدا مستریں دپار چست کنگا ئے تو۔ مستری کستری بے حال کتا۔ ناکو، بلے من۔ ہاں، سمد، ہیر ایں؟ او ہیر ایں۔ امیر بشک اتکگ و واجہ دوچار کپگ لوٹی۔ تو امیر بشک ءَ بگوش، مرچی ناکو بلڈ پریشر باز برز ایں، آ کس گوں دوچار کپگ نہ لوٹی۔ برو بگوشے۔ برو واجہ چے بکناں؟ برو توار کن، حیران مبی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا واجہ، بیا۔ بیا، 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 بیا۔ چون واجہ شاد، شما جوڑ ئے، ڈاڈ ئے؟ چہ ہبرے واجہ شاد، شما گندگا چو پریشان ئے؟ اناں واجہ امیر بخش، ابا پریشان نہ ایں، بس کمو سر درد کنت۔ اناں واجہ، ناکو شاداد ءِ سر درد ءَ نہ ایں۔ اے بس کمو ناکو عبداللہ پریشان کتا۔ تو زانے، وہدے ناکو شاداد پریشان بی، تو درستاں پریشان کنت۔ ہاں، بزاں ہمے گپ ایں۔ میر شاداد، تئی پریشانی ءَ منا ہوں پریشان کو۔ نی لیب ایں، واجہ تو زام جا۔ او سمد، مارا مشکا وا، آپ چائے پاک بے حال پادا برے۔ امیر بخش، منی کاروبار ءَ منا سک پریشان کتا۔ تاوان ءِ سرا تاوان رسگا ایں و جاور روچ پہ روچ نگیگ بیان انت۔ من نزاناں من چون بکناں۔ تاوان منا ہوں رسگا ایں۔ حالات اگاں ہمینچو ہراب بہ باں، بلے ہشک و سیاہ نندگ و نہ بی۔ چوش کہ اشاں مان بستگ، مارا ہشک سیاہ نندگ لوٹی۔ پرچہ کہ یک نیمگے قوم دوست انت و دومی نیمگا قوم دژمن۔ اے دپار نہ ایر برگ بی و نہ کہ شانگ بی۔ واجہ امیر بخش، راج دوستانی ترسا بازیں مردمانی کاروبار یل داتا، اگاں ناں، گڑا آیاں دنیا یل داتا۔ چائے واجہ دیما ایکا۔ واجہ شاداد، من ترا کارباری سوجا دیاں، اگہ تو رازیگ بئے، گڑا نشتگیں جاگہ لکانی واہند بیں۔ پو، تماشا ایں۔ واجہ امیر بخش ءِ مقصد اش ایں، مچ ءَ مکش نایاب وش۔ نی لیبی؟ بچہ لیبی، تو وتی دپا بند کنے، ما پلستر بجنانی۔ بے سد۔ نی لیب۔ مرگ لیبیں۔ تو ہچی مگوشے، تو لاپ درد کن زانا؟ واجہ امیر بخش، تو اے ناسرپدانی ہبراں دلا میار۔ تو بگوش بارے چونیں کاروبارے؟ ادا درآمد کس نہ ایں۔ تو وتی گپا بجن۔ تو بگوش۔ میر شہداد، مرچاں اے ملک ءَ مردم ءِ آوار جنگ یک مزنیں پائدہ مندیں کاربارے جوڑ بیتہ۔ سیر و نامداریں مردماں بگر و چیر بدے، آہانی وارثاں لکانی تاوان ءَ بگر و یلہ بدے۔ تئی مقصد اغوا برائے تاوان؟ واجہ امیر بخش، اے و جرمے۔ حسن جان، اے بیماری ءَ سجہیں ملک پتاتہ۔ ہر یکے ہمے کاربار ءَ کن۔ بس میر شہداد، تو دستاں منی سرا ایر کن، ترا ہچ کار ءَ دگہ کار نی۔ امیر بخش، مرچاں منی بہت ءِ استال دنز و مجاں گپتہ۔ ہرچ کارا کہ من دست مان کناں، تاوان بار باں۔ و دومی تئی گوشتگیں کار منی بلوچی دودانی خلاف ایں۔ مردم ءِ آوار جنگ ءِ ڈولیں کپتگیں کار شہداد ءِ کتاب ءَ مان نیست۔ میر شہداد، تو وتی پائدہ ءِ واسطہ مردم کشگ ءَ ہچ چک و پد نہ بیتگئے۔ مرچی تو نشتگ ئے بلوچی رسمانی بارہ ءَ گپ جنگ ءَ ئے۔ منا ہنچو گمان بیت ترا وتی جان ءِ ترس ءَ تو کاربار ءَ یلہ دئیگ لوٹ ئے۔ ابا، تو شر زان ئے، منی ہیال ءَ شریں کارے نہ انت۔ ناکو، وہدے بات کپی، حلوہ ہوں دتگاں پروشی۔ ناکو، نبا کن اے واجہ ءِ گپاں بزیرے، اے تئی کڈک ءِ سوچگ ءِ رندا ایں۔ بچا، وتی دپ ءِ انان ءَ بدار۔ منا امیر بخش گوشنتیں، منی دیما گپا جاہ و دپ بکن، حیرت روسیا۔ ناکو، نی منا اد نندگ بس انت۔ مرچی تئی دیما یک درآمدے منا بے عزت کنگا انت۔ یک گپے یات کن، ہما مردم وتی ملک و راج ءِ وپادار نہ انت، آ مردم ءِ حسابا نہ انت۔ مجیب، تو مپتا جذباتی بیگا ئے۔ وہدے کہ دو مزنیں مردم گپا بیت، کستریں توکا دور کنگ نہ لوٹیت۔ گپ مزنیں کسانی ءِ نہ انت۔ گپ راستی و تچکی ئیگ انت۔ راستیں گپ چہ گنجا زاھر انت۔ مجیب، کجا روگا ئے؟ مجیب! میر شہداد، تو گڑا منا پسہ نہ دا۔ واجہ امیر بخش، منی ہیالا ترا پسہ رسے۔ و ترا اجازت انت تو شت کنے۔ بیا، دروازگ پچیں، کئے بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ناکو، جوڑ ئے؟ جوڑ ئے۔ واجہ ترا گپے بگوشاں، دروازگ ءَ بند کن۔ تو لہتیں مردم ءَ دوست نہ بئے، آ بلکیں ترا تاوانے بدیاں۔ منی چک، مرگ ءِ روچ اللہ ءَ یک روچے مقرر کتہ، آئی ءَ کس داشت نہ کنت۔ مرگ ءَ کہ آیگی بیت، آ موریں دروازگ ءُ برزیں دیوال نہ چاریت۔ ہیر، شما بگوشے مرچی منی در ءَ اتکگے؟ واجہ، مارا تئی دیوان ءُ تئی گپ سک وش باں، پمیشکا ما تئی در ءَ اتکگیں۔ ناکو، اے ملک ءَ ہر کس یک تماشے کنگا انت۔ کسے انقلاب ءِ گپ ءَ کنت ءُ کسے سونامی ءِ گپ ءَ کنت، بلے بلوچ ءِ گار ءُ بیگواہی ءُ بدحالی ءِ گپ ءَ کس نہ کنت۔ آخر پرچا؟ منی چک، اے 65 سال ءِ دراجیں کسہ ءَ پہ دو گپاں نہ کٹیت۔ اے ملک ءِ مہلوک رد دئیگ بیگ ءَ انت۔ ناکو، اے ملک ءِ سیاست پرچا چو بدنام انت؟ منی چک، سیاست ہرابیں چیزے نہ انت۔ سیاست ناکہ ساہدارے کہ مہم بئے۔ سیاست ءِ کرد ءُ کردار انت۔ ایشی ءَ چے وڑ کارمرز کن ات؟ وتی مفادانی واسطہ یا راج ءِ مفادانی واسطہ؟ اے تئی سرا انت۔ اگاں تو عبادت پیشدارگ ءِ واسطہ کن ات، گڑا ہچبر ایشی مز ترا نہ رسیت۔ سیاست بھی انچش انت۔ تو اگاں مہلوک ءَ رد دئے، پہ کدی؟ یا روچے گمنام ءُ بیگواہ بیت۔ راج دوست دنیگا نمیران انت۔ واجہ، سرکاری چینل بئے نہ انت، بلوچی زبان ءِ چینل بزگ ءُ نزور انت، پرچا؟ منی چک، انچو کہ انسان بے نانا نہ بیت، گاڑی بے پٹرولا نہ بیت، ہمے وڑا ٹی وی چینل بے ایڈا نہ بنت۔ ناکو، ٹی وی چینل ءَ گوں ایڈا چے کار انت؟ منی چک، ایڈ ٹی وی چینلانی طاقت ءُ پزوری انت۔ ما ایڈ ءَ ٹی وی چینلانی ساہ ءُ نفس گوشت کنیں۔ اگاں سرکار ایڈ ءِ صورت ءَ بلوچی چینلاں کمک بکنت، گڑا ہچبر مئے بلوچی چینل بند و کمزور نہ بنت۔ ناکو، اگاں اشاں بلوچی چینل ءَ ایڈ نہ دات، گڑا ما چے کت کنیں؟ منی چک، ما انچو نزور نہ ایں، ما باز کت کنیں۔ شمارا یاد ایں ڈنمارک ءِ یک پلیتی ءَ مئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ گستاکی کت؟ واجہ، مسلمانی ملکاں اشک ءُ جاک ءُ سلوات کت، ہچ نتیجہ در نہ ات۔ چون ایں منی چک؟ شما سرپد نہ ات۔ مسلمانیں ملک ءَ یورپ ءِ گوما کاروبار بند کت۔ ڈڈیں ملک ءَ ڈنمارک ءَ بائیکاٹ کت۔ آیاں مزنیں تاوانے دات۔ وتی پشلی ءَ چہ پلیت ءَ وتی ردی منت و پہلی لوٹت۔ ما اگاں کلیں بلوچ یک مشت بہ بنت، اے ملک ءِ ٹیلیفون کمپنیانی بائیکاٹ ءَ بکن انت، گڑا بچارے چی بی؟ ناکو، مئے بائیکاٹ ءَ چہ گڑا دگہ مشکلے پیداک نہ بیت؟ منی چک، بائیکاٹ قانونی جرمے نہ انت، ایشی ہچ سزا نیست۔ اے ملک ءَ کساس 30 لکھ بلوچانی کرا ٹیلیفون ہست انت اور ہر بلوچے ماہ ءَ سئے کارڈ کارمرز کنت۔ کساس 90 کروڑ روپیہ بلوچانی کیسگا چہ در کئیت و ٹیلیفون کمپنیانی کیسگا روت۔ اگر ما یک ماہے ءَ اے کمپنیانی کارڈ ءَ کارمرز مکنیں، شما بچارے مئے پاداں کپاں۔ گڑا بچار چتو اے بلوچی چینلاناں ایڈ نہ دینت، بلے ایشی واسطہ یک مشتی و تپاکی لوٹی۔ ناکو، بلوچ وتی سرزمین ءَ نشتہ، بلے اے دوئیں ملک بلوچ ءَ درآمد لیکنت پرچا؟ منی چک، اے دوئیں نہ لوٹاں کہ بلوچے وتی جدائیں پجارے بہ بیت۔ پمشکا یکے مارا جت و بیم دنت، دومی مارا زر ءِ لالچ دنت۔ بلے اے دوئیں مئے پوشاک و مئے زبان و مئے دود و ربیدگ ءِ گار کنگ ءِ رندا انت۔ واجہ، اشکنگا ترا شہداد ءَ لوٹائینتگ و مزنیں بد ردے گوشتگے۔ تو اگاں حکم بکنے گڑا۔ چکاں، شہداد درآمدے نہ انت، مئے وتیگ انت۔ اگر منا جنت بلے ساہگا دور دنت۔ بلے ناکو، مارا چہ شہداد ءَ سک نپرت انت۔ مئے چماں آئی ءَ کانٹ پر۔ استغفر اللہ بگوش، انسان ءَ گوں نفرت مکن، آئی ءِ کردار ءَ گوں نفرت بکن، آئی ءِ کردار ءِ شر کنگ ءِ جہد بکن، بلکیں یک روچے آ شر بیت۔ شہداد بھی مئے وڑیں انسانے، بلے زر ءِ حرص ءَ آئی ءِ چم کور کتگ انت۔ آئی ءَ را بلوچ ورنایانی تباہی گندگ نئیت و انشاءاللہ یک روچے آ وتی ردی ءَ ماریت و الم راستیں راہ ءَ کئیت۔ واجہ، تو ہر کسی ءِ توکا بیا، اے لوگ ءِ در پہ ہر کسا پچیں۔ واجہ، ما نی ترا اجازت کنیں، مئے وانگ ءِ وہد انت۔ وشی منی چکاں، برے، منی دعا انت کہ ہچبر شمئے دل وانگا سیر مکنات۔ وش واجہ۔ وش واجہ۔ وش اللہ میار۔ چارشنبے۔ اوڑے چاباری، چاباری، اوڑے خدا داد۔ زاناں تئی دل ءِ درد کئے ترا سیاہ تب گریت، تو چارشنبے چاباری گوشت نہ کنے۔ سیاہ تب منی دشمن ءَ مہ گرات، چارشنبے چاباری۔ ہاں، وہدے تو ڈن ءَ روئے وتی ہیال ءَ بکن۔ مرچاں شہر ءِ حال و جاور نگیگاں، سرپد بیتے؟ اوڑے خدا داد، اے شہر ہما کہ بلوچانی دست ءَ شتگ، پٹتگ پک برباد بیتا۔ ہاں، ادے لوگاں بچار، گوشے زندان ءَ۔ دریگش مار انت، دروازگش مار انت، اوڑے گوات ءِ گوزگ ءِ راہ نیست۔ ہندوستان ءَ چہ اتکگیں مردماں بل، اے شہر ءِ مچھر ءُ منگل شمارا کشت۔ چون کنے؟ ما وتا کشت وا نہ کنیں۔ اوڑے شہر ءِ ترا کشی ءِ نام کہ من ترانگ ءَ گیجیت، من مردم پانی کنگی ہو۔ اوڑے بارے کاتل۔ تو یک کاغذے بزیر و گپا دلگوش کن۔ کاغذ نہ لوٹیت۔ تو بگوش دماغ وت کمپیوٹرے چاباری۔ من ترا یک معرفتے گوشاں، ہمے معرفت سرا برو، ہمے مردم بابت پٹ و پول بکن۔ تا منی دشمنا درگیج، آئی ساہ کش۔ ملیر ہند یک بازارے ہست، آئی نام ملا عیسی گوٹ۔ منی معلومات مطابق منی دشمن ہمودا نشتہ۔ تو برو، اے کار بکن۔ ملا عیسی گوٹ؟ اڑے ملا عیسی گوٹ بہ بی یا دروگ بندیں وکیل ءِ سیاہیں کوٹ بہ بی یا جنوزام ءِ سر ءِ بوٹ بہ بی یا بستیگ ءِ کڑکیں نوٹ بہ بی، بلے شکاری ءِ چماں چہ چیر بیت نہ کنت۔ تو دوئیں دستاں سر ءِ چیرا کن، چماں پچ کن وپس۔ اڑے خدا داد، اے مرد بارے قاتلے کہ شارے۔ تو جی آر ملا وڑا شاری کنگا انت۔ کلام۔ میر شہداد، من تئی سرا زار نہ وراں، منا تئی کاروبار سرا زار کئیت۔ تو وتی کمکیں فائدہ ءِ واسطہ راج ءِ ورنایاں تباہ و برباد کنگا ئے۔ شہداد، اے آندیکا وت بچار، وتی کردارا بچار۔ بزگ بکن راج ءِ ورنایانی سرا۔ جی، تو سامان بندگا ئے؟ ہاو منی برات، من نی ادا نشت نہ کناں۔ بلے چی گپے؟ کجا سر گپتگے؟ بلکہ تبلیغ ءَ روگا ئے؟ حسن، تو زانئے پرچا روگا آں؟ اے لوگا منا گناہانی عذاب وپسگا نیلاں۔ من دپارا دپا براں گوشاں کہ مردمے گوشت ورگا آں۔ نی تو بگوش، من چون اے لوگا نشت کناں؟ کل تئیگ نی لیب ایں، تو مارا یل کنے کجا روئے؟ ہاں؟ مئے ملک بلوچستان، پاکستان ءِ نیم ءُ ایران ءِ چارکے۔ منا یک کنڈے ءَ جاگہے رسیت۔ تو پہ انچکیں گپے ءَ مارا یل دئے روئے، بزاں سیادی وارسی ہتم۔ شما منا مردمے مان نیارے، ناں کہ منی درداں مارے۔ شما گوشے من جٹے ابدالے آں، بلے چش نہ ایں حسن جان، چش نہ ایں۔ گڑا چون؟ تو بگوش، من وتی کماش ءِ گورجیگا بگراں، آئیا بے عزت بکناں؟ ما نگوشاں پہ منیگی وتی کماشا بے عزت بکن۔ مات پت پہ چکاں قابل احترام انت، بلے بژنی گپ اش انت کہ مئے پتا وتی راہ گار کتا۔ آ مارا چی راہ پیش داری؟ آئی دل مدام زہرا پر انت۔ مجیب، ناکو عبداللہ گوشیت کہ مردما گوں نپرت مکن، بلکیں اے بدیں عادت و سلیں کرداں گوں نپرت بکن۔ بیا من تو کماشے بدیں کرداں بدل کنگے جہدا کنیں۔ زاناں تئی پت کسانیں چکے مئے دستا بگرے نیکیں راہ پیش بدارے؟ تئی پت دلا مہر من نیست۔ آ بس کلدار زبانا زان، کلدار۔ چکاں، اللہ مزنیں مہربان و رحم کنوکے۔ اگاں انسان پہ ستک دل توبہ بکن، گڑا واجہ ہدا آئی دراہیں گناہاں بکشی۔ و من ہم نی پہ ستک دل توبہ کتا۔ منی بہشتی مات پتا منا باز برا گوشتگ ات کہ شہداد، یلا دئے حرام کارا، بلے اے حرام ءِ زراں منی چم دل بستگ اتنت و من نزانت۔ نی من اے حرام ءِ کار یلہ کتگ، شما منا یلہ کنگ روگا ئے؟ منی چکاں، شما منی چمانی نور ئے، شہداد بے شمیگا ہچے نہ ئے۔ منا یلہ مکن ئے مرو ئے، منا یلہ مکن ئے مرو ئے۔ من چہ وتی کتگیں کارا سک پشوماناں، سک پشوماناں۔ ناکو منا ببکش، من ترا درست یار کتا۔ مجیبو، من ترا تاں ہما وہدا نہ بکشاں کہ تو منا نہ بکشے۔ من ترا باز ہکل ہوکل کتا۔ ناکو تو منی کماش ئے، منا انچو جہلا دور مدے تاکہ شرما تئی دیما اوشتات مکناں۔ چکاں، شمئی و واجہ عبداللہ ءِ گپاں منی سرا انچو اثر کتا کہ مرچی منا گناہ و گناہگارانی سرا سک نفرت پیداک انت و من ہمے مارگا آں کہ منی دل چو کودکیں چکے ڈولا پاک و پلگار انت و من اللہ ءِ شکرا گراں کہ آئیا منا شمئی ڈولیں چک داتا، شمئی ڈولیں چک داتا۔ ناکو، چش مبی تو ملک ءِ ناپرسانی پوجیانی وڑا وتی کولا بہ بجے۔ اناں منی چو، من مسلمانے آں و پدا بلوچے آں۔ من ہدا ءِ پاکیں کلام ءِ سوگند وارتا و من ملک ءِ ناپرسان ءِ فوجی جرنلے نیاں کہ چہ وتی کولاں بہ بجاں و وتی راج ءِ ورناہاں نشہ ءِ آسا بسوچاں۔ بلے پت، نی تو وتی کارداراں و چیریں مالاں چی کن ئے؟ من درستیں مالاں آس مان داراں و وتی کارمنداں عزت ءِ روزگارے دیاں و اگاں منی دستا بیت، چیزے من درملکا دیم دیاں کہ بلی محنت مزدوری کناں، وتی چکاں ہلار ءِ نگناں واریناں۔ ابا، تو وتی ورنا ءِ پیرک ءِ پنت سوج نہ زرتاں، نی مئے گپ زرتاں، چوش پرچا؟ منی چکاں، شمی پیرک ءِ گپ ءِ نہ منگا من سک بژنیگاں۔ بلے گوشنت ہرچ کارے وتی وہدا بیت و وہد وتا الما پیش داری۔ منا وتی کماش ءِ گپ انگت ءَ یات انت۔ ناکو، واجہ ءَ گوں تو چی گوشت؟ اے واجہ ءَ گوشت کہ شہداد، آ روچی کہ تو پیداک بیتگ ئے، من ہدا ءِ باز شگر و منت گپت کہ آئی ءَ منا مردیں چکے دات۔ بلے وہدے کہ من تئی کارپد دیستاں، پدا ہدا ءِ شگر گپت کہ من تئی نام بالاچ نہ کت، دادشاہ نہ کت کہ آ راجی بامرد بیتگاں و تو آیانی پادانی ہاک ہم نہ ئے۔ پرچے کہ تو یک دزی ئے، تو مجرمی ئے، تو شپکی ئے، تو شپکی ئے۔ بلے منی چکاں، من دزے نیاں، نی من مجرمے نہاں، شپکے نیاں۔ خدا منا وت بہ بکشات، خدا منا وت بہ بکشات۔ ابا، اللہ گپور رحیمے، مزنیں بکشوکے، اللہ توبہ کنوکاں سک دوست داری۔ ابا، تو مجرمے نئے، تو ہمے ہیرو ئے، تو ہمے ہیرو ئے ابا۔ تو منا ابا گوشگا ئے، انگہ منا یلہ کن ئے روئے ناسرپد؟ ہاں؟ منی چکاں، من شمارا سیر سانگ دیاں و دعا کناں کہ اللہ شمارا نیک صالحیں اولاد بدنت و من آئین ناما مزن نامیں دادشاہ و میریں بالاچ ایر کناں و راجی بامردانی ناما یک برے پدا زندگ کناں، پدا زندگ کناں۔ الله أكبر، الله أكبر. ملا نماز ءِ واستہ توار ءَ ایں، من رواں مسیت ءَ۔ بلے چکاں، شما راستیں راہ ءِ نیمگ ءَ نیائے گوں؟ بلے بے، ما زاناں مسلمان نہ ایں؟ بریں مجیب؟ بریں۔ بریں، بریں۔ ماشاءاللہ۔ ناکو نور محمد، او ناکو نور محمد، ما اتکگاں۔ ناکو، ترا پولیس دفتر ءَ چکار انت؟ رفیق جان، من یک ناسرپدیں سیادی ءَ دزاں آیا پرتا و آ شتا پولیس ءِ کرا یک ارزی نبشتہ کتا۔ ناکو، گڑا اے بلاہیں ناسرپدے۔ آئی ناسرپدی ادا ہلاس نہ بی۔ آئی بے سدی ءَ بچار۔ پولیس ءَ را منی نام و ٹک و نشانی داتگ۔ آئی مال باریں دست کپاں یا نہ کپاں، پولیس منی کیسگا چہ زر مہ کشی۔ اڑے زاناں تو کئے؟ چاباری، چاباری، اڑے چارشنبے چاباری من۔ شکل ءَ ہنساری، بلے ہنساری ات نے۔ وتی حال ءَ بچار۔ ترا وتی سد سماری، منا جست کن تو کئے؟ اڑے نشہ، یا کئے بوت؟ نشہ تتران ءَ من، بلے منی ہوش برجاہ انت۔ بلوچ، تو نشہ نہ ئے، چہ نشہی ءَ گنتر ئے۔ تو لانک بستہ پہ جنگ ءَ، دل ءِ زہر ءَ شان بلوچ، دل ءِ زہر ءَ شان بلوچ۔ برو سمر تو وتی راہ ءَ۔ شر، شر، وش گڑا۔ آڑے شکاری، مارا تو چی زواب جت؟ من دشمن شواز کت کہ نو؟ او، من تو دشمن شواز کت۔ بگوش، چی کو دشمن بارے؟ من چاراں تی دشمن دیما اشتاتا۔ من شتاں۔ اوڑے کجا شتے؟ دیما شتاں۔ اوڑے دیما شتے گوڑا؟ من کشت۔ بار چی کشت؟ کارچ۔ اوڑے ہپر کی یک رندی بگوش۔ دیما شتاں، کارچ کشت۔ یا گپی کنے و دپا دارے، پرچا؟ گپا اشکن، ما یہ نزدیکا شتاں، کارچ۔ کدت لاپا، روزی کشتاں، پل پٹت مرت بیابی ماہیگا۔ اڑے انا، ما کارچ دیما نشتگیں پٹھانا را دات۔ اوڑے کارچ پٹھانا را پرچا دات؟ تیز کنگا دات، کنٹیں کارچ وش وشا نبری، درد بی۔ شر کن، بیچارگر مرگا پیسر درد بیتگا، ہمیں تو شریں کارے کن۔ نی من کمے ویٹ کت۔ نی چی کت بارے؟ ویٹ، یومی، انتظار، ودار، سمجھتے؟ اوڑے گڑا ہاں چی بگوش؟ گپ یک رندی نگو بے نصیب۔ پٹھانا منا کارچ دات، من کشت۔ اپو نی چی کشت؟ کارتی دستا ایں۔ 20 کلدار کشت، 20۔ پٹھانا را دات، سرا چست کناں چاراں شکارا بال کتا۔ حیران بیتاں کجا شو؟ اوڑے باڑے قاتل ہاں۔ وتا شکاری کن۔ اوڑے شکار دیمی کارتی داتے پٹھانا تیز کنے گاڑے۔ اوڑے کونٹی کارت جگرا ہیر بداتی۔ بلی دردی بیتگا مارتگا۔ وتا شکاری کن۔ شکاری۔ گم مکن چاباری۔ اوڑے گم مکن، ہزار گم سرا ایں۔ اوڑے ملک چوک چورو گل داتگا۔ حقی وشی گم مکن۔ پیداک ایں۔ اوڑے کئے پیداک ایں؟ نوکیں آئیڈیا، وڑ، طریقہ۔ نی تی دژمن شت چپا چاباری۔ ما رواں آئی ءِ کپن ءِ ماپا گراں، تو بروتاں چرپ کن وپس۔ Okay, bye. چارے، چار پی کناں بارے۔ تئی ہمے دلپاکی ءَ من تئی دنیا بدل کت۔ تو نگوشے ہما شہداد ایں۔ انچیں وطن پرست و قوم دوستے جوڑ بیتا کہ مہلوک حیران انت۔ ہئو، ترا منا کمو پریشان بیگ لوٹیت۔ ناکو وتی راہ بدل کت۔ ناکو ءِ پیسریگیں دوست مرچی آئی دشمناں۔ من سرپداں اے گپا، منی پت ءِ پیسریگیں دوست مرچی آئی جان دشمناں، بلے ما ہم دست نہ بستگاں۔ مئے دشمن مزار نیاں، دیما بیایاں، اے ہما روبایاں چیرکائی ہرش کننت۔ ہلو، بلے منی واجہ، ما حاضراں۔ مجیب، مارا کماشا لوٹتا۔ ہو؟ ہو۔ بلے۔ سلام۔ علیک بل۔ وڑے شکاری، ترا پہ ما وشیں حالی گوں کہ اناں؟ چاباری، وشیں حال و وشیں چیزاں چہ پاریز، چیا اے دوئیں شکر ءِ بیماری دیاں۔ اڑے ناسرپد، ما شیرکنی چیزے گپا نیاں۔ تو منا بگوش کہ تو مرد کشت کہ نکشت؟ تو منی کار کت کہ اناں؟ اڑے آستے گپ کن، ادا پشتا پولیس ءِ مردم نشتگاں۔ کلام بجا ہے پولیس ہر جاگہ جودے۔ تو مرد کشت کہ نکشت؟ کسہ یا بیار۔ من چاراں، شکار چو تارلی بلبلے گا ٹنے۔ اڑے ٹنے؟ اڑے وجیں، چو تارلی بلبلے پیما۔ اڑے تارلی چونیں بلبلے؟ اے ہما بلبلیں، دمبے چیری سوریں۔ شہر دمبے چیری سوریں، بزاں تارلی کلی۔ ہمائی کہ دمبے چیر زردیں، ہائی چی گوشت باریں؟ تو بل زرد و سوراں، کسہ اشکن۔ اڑے بگوش باریں۔ من کشت ٹی ٹی۔ اڑے ہاں چو یک رندی گپ کن۔ بند کت۔ بند کت؟ باری چی بند کت؟ یک چمے بند کت۔ اڑے شکاری چمش بند کت کہ پک نشانگ واسطہ کہ نشانگ خطا مبی۔ آؤ، اولی تیر جت، دومی، سیمی، چارمی۔ مرد تچک بیت، کپت مرت، ہون چور بیت۔ چاباری، پنچمی تیر کہ من جت، من حیران بیتاں۔ مرد انگا وتی جاگہ ءَ نشتہ زندگیں۔ پکو! اڑے مرد پنچ تیر وارتہ زندگیں۔ المی مرد تیربندی بستہ۔ اناں، مرد ءَ تیربند نہ بستہ، ٹی ٹی ءَ تیر مان نہ بیتہ۔ من کشت سمسونگ۔ اڑے شکاری، بیچارگی سمسونگ ءِ گناہ میار چی انت تو کشت؟ اڑے جنی آدم میاری کنے، تو وت کاری شکلی نہ۔ سمسونگ کشت۔ اڑے شمسوک اناں، سامسونگ، موبائل، گوشی، زار گتاں جنین ءِ سرا، جنین ترا ہچ مبات، تو تیر کجا کتگاں؟ زانے چی گوشی؟ اڑے منی بلائی زان چی گوشیت؟ گوشی ترا گوشا بیتو۔ گوشی تیر زنگی بیتگاں، من ششتگاں۔ او اڑے بارے قاتل ہا، باری تی کارچ کانٹی، باری تی تیر زنگیاں، بچا شکاری، منی حساب ہار دے۔ وتی زنگی تیر کانٹی کارچ سنبال ترا کار دے، یا کاری بکن، منی زر بدے، من دیگہ بارے قاتلی پٹاں۔ چاباری، چو مکن، منا یک چانسے دگہ بدے۔ اڑے من ترا رو نہ دیے، تو چانسے لوٹے؟ اڑے برو منی زراں بیار، وتی راہ بگر۔ من دگہ قاتلی شوہاز کناں۔ برو منی زراں بیار۔ تئی زراں نیاراں من۔ اڑے چے من؟ من پولیس ءَ کاراں۔ پولیس ءَ حال دیاں کہ اے مرد ادا باڑہ قاتلے شوہاز انت۔ پولیس ترا ہما رنگا شودی، ہما رنگا شودی، تو وتا پجا نیارے۔ چاباری۔ اڑے منی واجہیں شکاری، اڑے گپ تئی منیگ انت۔ پولیس ءَ پرچہ نیاما کارے؟ اڑے ہمے تو چے لوٹے؟ چانس۔ ہمے من ترا دات، برو۔ منتواراں تئی چاباری۔ اڑے شکاری، گندے اے رندی ہگا مردی دستا لگاشت یا مردی تو نکشت، من ترا پہل نہ کناں۔ اے دی مرد شکاری، مردا باز باز سلام کن۔ مردا بگوش ترا چاباری باز سلام کتا۔ واجہ سپاہی، تو چون جوڑ ئے؟ شر جوڑ ئے، ڈڈ ئے، درنگ ئے؟ ادا رنگیلانی کمی ئے کہ تو ادا اتکگ ئے؟ اڑے چاباری، اے مرد ترا ہنچو چارگا انت، گوشے کہ تو مرد پت کشتا۔ شکاری، منی حیال سپاہی را شک بیتا۔ تو ہم برو، من ہم دی راہ ءَ گراں۔ تو راست گوشئے چاباری، گوات ہم ترگا انت۔ من شتاں۔ Bye bye. السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ ئے؟ شر شر جوڑ ئے؟ ناکو تو ڈڈ ئے؟ الحمدللہ۔ تو چون ئے؟ شکیل جان تو کجا ئے؟ چو گار ئے عید ءِ نوکا۔ اڑے خدا داد، تئی مرد کہ بچکار ئے؟ اے راج ءِ ٹیلگیں، اشرا کئے پجا نیاری؟ بس جوان، تئی کماش چی گوشی؟ منی کماش راست گوشیت، شکیل، نی تو وت چاباری ءَ بگوش۔ واجہ چارشنبے چاباری، راستیں گپ اش انت۔ کہ ما باڑہ ءِ قاتلے نیاں۔ اڑے گڑا تو چی ئے؟ ہنچو روچی گوں من لیبا بیتگے؟ اناں، من تئی گوما لیبا نہ بیتگاں۔ من تئی دژمن شوہاز کت۔ تئی دژمن من دیت، من حیران بیتاں۔ منا یقین نہ کنت کہ اے مرد قاتلے۔ آ مردے پیشانی نبشتہ مرد ملا انت۔ ہاڑے تئی پیشانی نبشتہ تو ٹھگے۔ اڑے تو من رد داتا رد۔ واجہ برے، شکیل ترا نہ داتا، نہ ہو آ ٹھگے۔ اڑے شما شہر مردم شہر۔ اڑے شما شہر حاصلی چیز ورگا نیست۔ حاصلی مردم کجا چی کن؟ اڑے شما حاصل نہ حاصل۔ چارشنبے، تو زاناں تریاک کشتہ کہ چوشیں بے سدیں گپ کنے؟ اے شہر ءَ شکیل ءِ درور نیست، اسد جان منی بچ انت، اے بلے شکیل ءِ مٹ نہ بیت۔ اڑے شما درو تپاک ءَ یک ءَ، پچے شکاری، منی زراں بیار شر نہ بیت۔ من تئی زراں کاراں، تئی زر گار نہ باں، بلے پیسرا منی گپا دلگوش کن، آئی ءَ رند تئی دل ہرچی گوشی تو بکن۔ اڑے بگوش، باریں چی گوشگ لوٹ ئے؟ من کہ تئی دژمن نزیک ءَ چہ دیست، من سک پریشان بیتاں۔ من نہ منت کہ اے مرد قاتلے۔ اے شہر ءَ مردم ءِ کشگ یک فائدہ مندیں کاروبارے۔ بلے۔ اڑے بلے چی؟ تئی دژمن سہب ءِ سرا پکوڑا بہا کنت۔ آئی ءِ کسانیں چک وتی نازرکیں دستانی گوما گرمیں پکوڑیاں چست کناں۔ من و سک پریشان بیتاں۔ من آ گونڈیں چکارا جست کت، تو وانگ ءَ پرچے نہ روئے؟ تو زانئے آئی ءَ چے گوشت؟ اڑے من چی زاناں آئی ءَ چے گوشت؟ گونڈو ءَ گوشت، من و منی برات سہب ءَ پت ءِ گوما کار کنیں، آئی ءَ رند وانگ ءَ رویں۔ مئی پت ملا کارا روت۔ شپاں ما کابلی بہا کنیں، ایراناں شودیں۔ من پریشان بیتاں، اے گونڈو انچو کار کناں؟ اے گونڈو، اڑے وتی کسانکی بالاد ءَ انچو کار کناں؟ من دومی گونڈو ءَ جست کت، شما انچو کار کنے، شمارا وانگ ءَ وہد رسیت؟ ایشی ءَ ہبر کت، منی چم ارسیگ بیتاں۔ اڑے شکیل جان، دیم ءَ بگوش۔ گونڈو گوشنت کہ برے برے ما ہمشام ءَ وپسیں۔ اڑے، اے گونڈو بیچارگ ہمشام وپساں۔ اڑے شدی لاپ ءَ کیا را واب کئے؟ من جست کت، شما انچو کار کنے، گڑا ہمشام ءَ چیا وپسے؟ کستریں گونڈو ءَ زانے چے گوشت؟ مئی مات بیمار ایں۔ آئی ءِ علاج و درمان ءِ واستہ ما وتی زراں جمع کنیں۔ مارا شد نہ کشیت، مارا ناتپاکی ءَ کشتہ۔ کسے مارا کمک نہ کنت کہ ما وتی بیماریں مات ءِ علاج ءَ بکنیں۔ اڑے شکیل جان، اے ہمے گونڈو ءِ ہبراں؟ ہئو، اے گونڈو ءِ ہبراں۔ چاباری من قاتلے نیاں۔ من وانندہیں مردمے آں۔ من بلوچ امن، تپاکی، مہر و سلامتی ءِ یک تنظیم ءِ باسکے آں۔ مئی تنظیم ءِ جہد و کوشش ہمش انت کہ ما وتی راج ءِ مشکلاں بچار انت و وتی راج ءِ دل ءَ چہ زہر و دشمنی ءَ بکش انت۔ مئے مول و مراد ہمش انت، دیما ہرچی تئی مرضی انت چاباری۔ شکیل جان، مرچی ءَ رند چارشنبے چاباری نہ انت۔ اے ملیری، اے تمپی، اے پنجگوری، اے مئے پجار نہ انت۔ مئے پجار بلوچ، بلوچ، ما بلوچ ایں۔ شکیل جان، مرچی ءَ رند اے چارشنبے ہم شمئے باسک انت۔ اے زر کہ من ترا داتگ انت، اے زراں اے مردیں گونڈوانی مستقبل ءِ واستہ آئی ءَ بدے۔ بلے مردم حال نہ دے کہ چاباری ءَ داتگ انت۔ مرد بلوچے، پہ لج ءَ بریت، بلے زر ءَ نہ زیریت۔ واجہ چارشنبے، من دل ءَ سدک اتاں کہ شکیل جان تئی پکر ءَ بدل کنت۔ اڑے خدا داد، ترا معلوم بیتو کہ شکیل قاتلے نہ انت۔ ہئو، اسد جان ءَ من ءَ درائیں گپ گوشتگ انت۔ چارشنبے، اے بلوچانی واستہ سکیں نازرکیں دورے، باید انت کہ ما یک و تپاک بہ بیں۔ اڑے تو راست گوشے خدا داد، باید انت ما دل ءِ زہر ءَ ہم بکشیں۔ کسی کہ دیم ءَ روت، بلے روت۔ ہرچ بلوچی کہ دیم ءَ روت، بلے روت۔ ما پرچہ زہر بوریں؟ شکیل جان، مرچیگ ءَ رند من ہم شمئے تنظیم ءِ یک باسکے آں۔ ہرچ وڑیں کمک چہ من ءَ لوٹیت، من حاضر آں۔ زر ءِ ہچ فکر ءَ مہ کن ئے۔ شریں چاباری، تئی کاروبار چی انت؟ اڑے شکیل جان، گوشی جن ءِ عمر ءَ جست مکن و مرد ءِ پگار ءَ جست مکن۔ اڑے خدا داد، من ءَ ببخش، من شمارا سک دل سیاہ کتگ۔ اسد جان، تو برو باندا منی ٹکٹ ءَ بگر، من پہ اشتاپ رواں ملک ءَ۔ صمد، من ترا لاچار نہ کناں کہ تو الم ءَ منی گورا کار بکن۔ ہر جاگہ تئی دل گوشی ہمودا برو۔ بلے یک دزبندی یے گوں تو کناں کہ وتی پیسریگیں کار ءَ دست مان مکن۔ واجہ، من ہر سکی سوری ءَ تئی ہمراہ آں۔ پیسرا ما گناہ ءِ چرپیں نان وارتہ، نوں ہلار ءِ ہشکیں ناناں ہوں وریں۔ ہما کہ منی دوست و ہمبل بیتگاں، مروچی منی جان ءِ دشمن انت۔ صمد، من ءَ تئی باز فکر انت، تو وتی ہیالداری ءَ بکن۔ واجہ، من ترا چہ شتر نہ آں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا ات ورنا، شما آیگ ءَ سک دیر کتہ۔ من پہ ما ڈنا بیتگیں، پہلی لوٹیں۔ نی لیبے، تو مارا ادا پچا لوٹائینتہ؟ صمد جان، تو سرپد بیتے؟ نی تو بسم اللہ کن، برو کارا۔ جی واجہ۔ من پہ، بلے چی گپے؟ منشور، لہتے قوم دشمناں منی راستی و راجدوستی سک تورگا انت۔ اشاں منا فون کتا کہ بیا مئے دیوانا، مارا لہتے گپ ہست گوں تو۔ تو سوچ اشاں ناکو، تو پدا روئے ناشرکاریں گوں من دیوان کنے؟ من پت، مجیب راست گوشیت، نی تئی راہ و منزل دگر انت۔ آ وا گاریں راہانی مسافر انت، تو پہ دئے آیاں۔ چکاں شما راست گوشئے، بلے منا وتی کتگیں کار و جتگیں گپ برے برے سک توریننت و بے تاہیر کناں۔ من نزاناں چے پیم عبداللہ ءَ گوں دچار بکپاں۔ من وئی دیم پیش داشت نہ کناں۔ ناکو، عبداللہ ءِ دل سک مزن انت۔ آ چشیں کسانیں کوانیں گپ ءَ دل ءَ نیاریت۔ من پت، من باز رندا ناکو عبداللہ دیوان نشتگاں۔ آ ہچبر کست و کینگ و زار جنگ ءِ گپ نہ کنت۔ امیداں گوں تو دلگران نہ انت۔ منی ہیالا ما شما بریں واجہ عبداللہ ءِ کرا، آئی کمک ءَ کنیں و آئی نیکیں کارا کوپگ دئیں۔ نی لیبے، ناکو عبداللہ بے بلا مرتہ، ما زاناں اے کوپگ دئیں؟ مجیبو، تئی شری دروگے، بیلو تئی دپا ہدا بداری، مئی کارے نہ انت۔ ابا، وہد ہمش انت، بایدیں ما یک تپاک ببیں، پرچا کہ چاپ یک دست ءَ توار نہ کن۔ راست گوشئے چکاں، کسے کہ اگاں پہ نیکیں کارا ہمت بکن، واجہ ہدا آئی پشت پناہ بی۔ واجہ عبداللہ، بجٹ چی ئے؟ ایشی ءَ چہ مارا چی پائدہ رسی؟ واجہ شامراد، بجٹ ہما بے رحمیں ازراکے، مدام گریب ءِ بڈا توار کنت، بلے ایشی ءَ چہ گریبیں مخلوق ءَ فائدہ ہچ نہ رسی۔ واجہ، بجٹ ءِ تہا مئے بار پرچا کم ایر کنگ بیت؟ ورنا، اصل گپ اش انت کہ ہور ءَ گوارگی نہ بیت، پمشکا نیمون گوریچ ءَ کنت۔ یک نیمگے مارا فنڈ نہ دیاں، دومی نیمگا گوشنت کہ شمئے سردار و نواب شمئے دیمروائی و ترقی نہ لوٹنت۔ واجہ، گڑا ایشی علاج چی انت؟ ایشی علاج مئے شمئے دستا انت، بلے گیشتر شمئے ورنایانی دستا انت۔ واجہ، مئے ورنایانی دستا انت؟ ہچ تو۔ او، شمئے دستا انت۔ شما مہر و دوستی تپاکی پیدا بکنت، یک دگرے سرا زہر مورت، نشہ و جہالت خلاف جہد بکنت، وتی دشمنی و جنگا ہلاس بکنت، پہ وہد سیر بکنت، وتی آبادیا گیش بکنت۔ اے دو بچے خوشحال گرانا مئے واسطہ نہ انت۔ واجہ، مارا پوج ءِ بلوچ رجمنٹ بارہ چیزے بگوش۔ ورنا، ما چوہدری و میاں صاحبے نہ ات کہ پوج ءِ بابت ءَ چیزے بگوشنت و منا کس ہچ مہ گوشیت۔ بلے ما وتی حاکماں گوں دست بندی کناں کہ آ بلوچ رجمنٹ ءِ نام ءَ بدل بکننت، چیا کہ اودا یک بلوچے ہم نیست۔ واجہ، بلوچ رجمنٹ ءِ نام ءَ پرچا بدل بکناں؟ ورنا، باندا اگاں جنگے بہ بیت، ہمے بلوچ رجمنٹ ءِ لونڈکیں سپاہی بہ تچنت، بدنامی و بلوچانی بی نا۔ واجہ، اے ملک ءِ حق و انصاف و قانون ءِ بارہ ءَ تئی چے ہیال انت؟ ادا حق و انصاف قانون ءِ حال اش انت، ہرچی ءَ لٹ دست ءَ بزاں گوک ہمائی ئیگ انت۔ اے وہد ءَ ما ادا حق و انصاف قانون نہ گندگا انت۔ دیم ترا اللہ شرتر زانت۔ واجہ، حق و انصاف لوٹوکا ادا دہشت گرد پرچی گوشاں؟ دہشت گرد بزاں کہ ناشرکار۔ اے راستیں گپے کہ کسے ءَ وتی حقوق ءِ واسطہ تپنگے چست کتا یا برابری ءِ گپ جتا، گڑا زوراکیں حاکماں آئی ءَ را دہشت گرد ءِ نام داتا۔ انچو کہ قادر بخش بلوچ، کادو مکرانی۔ واجہ، اے کادو مکرانی کئے بیتا؟ ورنا، انچو کہ کلمت ءِ واجہ حمل جیئند ءَ پرتگالیانی گوما جنگ کتگ، وتی سر ءَ دا بلے وتی سرزمین ءَ نہ دا۔ ہمے وڑا ہندوستان ءِ گجرات ءِ توکا کادو مکرانی ہوں انگریزاں گوں جنگ کتگ۔ مرچی آ اودا آ یک قومی ہیرو ءِ حیثیت ءَ کتابانی توکا وانینگ بیت، بلے حمل جیئند ءِ بارہ ءَ کس سرپد نہ انت۔ واجہ، کئے مارا آوار جنگا انت؟ کئے مارا کشگ و گار و بیگواہ کنگا انت؟ چکاں، اگاں من گپ بکناں، من ہم آوار جنگ بنت۔ منی جون ہم شمارا یک ویرانگی ءَ دست کپیت۔ اگاں من ہچ مگوشاں، منا اوپار نہ روت۔ بلے من شمارا یک سوجے دیاں۔ وتی میتگ و بازار ءِ ہیالداری ءَ بکنیت۔ درآمدے گندیت، الم آئی ءَ جست بکنیت، آ کئے و چہ کارے اتکگ؟ واجہ عبداللہ، تو وتی ہیالداری ءَ بکن۔ مروچاں جاور پہ بلوچ ءَ سک نگیگ انت۔ دوست و دشمن زانگ نہ بنت۔ شاہ مراد، برزا اللہ ئے است، نام ئے رحمان انت۔ ساہدار الم یک روچے مرگ ءِ تاما چشیت۔ واجہ، مغرب ءِ وہد انت، دروگ نہ بنداں، تو مارا و شر کو۔ منی چک، شر کنوک اللہ ءِ ذات انت۔ ہما شما شدی ورنایاں شر بکنات۔ منی ہمے دعا انت شمئے واسطہ۔ وش، وش ورنا، اللہ میار۔ وش۔ شریں واجہ، ما شتیں گڑا، تو وش، اللہ ءِ وش۔ ورنایا، نی نماز ءِ وہدیں، ما شمے کرا اجازت لوٹاں۔ واجہ عبداللہ، برے ما ترا سر کنیں لوگا۔ داں چنت روچ شما منا لوگا سر کنیت؟ شما بنندے، منا ہچ نہ بیت۔ زندہ اگاں وپا کو، گڑا پدا دوچار کپیں۔ انشاءاللہ۔ وش میں۔ شر واجہ، وش میں۔ یااللہ واجہ۔ وش ورنا۔ وش۔ وش۔ اللہ میار، وتی ہیالداری بکن۔ ناکو بوشت، ناکو! ناکو بوشت! چی گپے ورنا؟ ناکو، من برات مارا وارتا، اودا کپتا۔ کجا ہے؟ ہاودا۔ بیا۔ ورنا، تو مردمے تا نہیں تا مارا وارتا؟ مار، کدی مارا ڈنگ جاں، آہو منی وڑیں آستونک ءِ مار۔ ایا مچار، منا بچار، اے تلک ما ونڈتا۔ تو کئے؟ چہ منا چی لوٹ ئے؟ من تئی ساہ ءُ ارواہ ءَ لوٹاں۔ اے بلوچے واسطہ لیبوکے۔ بلوچ ءَ چہ مرگ ءَ مترسین۔ تو بلوچے ئے؟ افسوس کہ تو بے ضمیرے ئے۔ ضمیر! ضمیر نان نارشتے کہ لاپا سیر کن۔ تو ناکو مصیبت مئے واجکارا دوست نہ بے۔ منا برزا چی حکم رستا۔ تو ہلاس، ہلاس۔ افسوس، منی ارواہ منا بے تاہیر کنت۔ منا درآمدا نہ جت، منا وتیگاں جت۔ گیشتریں گپ مکن ورنا، وتی کارا بکن۔ ناکو سیاست مرگ ءِ دپا ئے، بلے انگت سیاست ءَ یل نہ کنے۔ برو برزا سیاست کن۔ ناکو، ناکو، انگو تیران توارے۔ تیران توارے کجانگو؟ انگو۔ بچا بدار، بدار چار کام انگو۔ عبداللہ، عبداللہ منی برات، ترا کئے پرے حالا کتا؟ ہاں؟ ترا کئے پرے حالا کتا؟ شہداد وتیگیں، بلے وتارا بائی کتا۔ ناکو، تو آئی ناما بگوش، ما آئی انچیں مرگے دیاں کہ دنیا عبرت بکاں۔ ناکو، منا سوگندے وتی سرزمین ءِ، مئی سرا سنداں۔ بابا، سوگندے ٹیم نہ، گاڑی ءَ بیار، اسپتال ءَ بریں۔ اناں شہداد، اسپتال ءِ وہد نہ، نی منی وہد پورا بیت۔ منی ٹیم پورا۔ ترا ہچ نہ بی عبداللہ، منی برات، ترا ہچ نہ بی۔ اناں شہداد۔ ترا ہچ نہ بی عبداللہ، منی برات۔ آ کجا رو؟ آ قبرا رو؟ اے گلزمین ءَ آئی قبر نصیب نہ بی، نہ بی آئی قبر نصیب۔ اناں شہداد، شما آئی ءَ کشت، آئی چک چورو بنت۔ اے سرزمین دگہ چنت چورو رودینیت۔ اے راجا شہداد، منی برات، چو سادہ گوپت۔ یک مشت تپاک بکنت۔ منی، منی چی؟ بگوش منی برات، چی تئی؟ بگوش۔ منی قوم ءَ شہداد وانگی نیمگا برت۔ نشایا چہ رکینت۔ یک مشت تپاک کنت۔ ناکو! ناکو! لا۔ عبداللہ۔ اللہ۔ عبداللہ منی برات۔ محمد۔ ابا، مئے راہشون، مئے سرمایشو۔ یا منی خدا۔ مرگ ہمباز تا زندہ سر گوستگاں، داں حیال تئی ساگا رستگاں۔ کوش حال نہ دات، نودا ترانے نہ کو۔ کوش حال نہ دات، نودا ترانے نہ کو۔ ایوکو بے سما چو بتا نشتگاں۔ مرگ ہمباز تا زندہ سر گوستگاں، زندہ سر گوستگاں، زندہ سر گوستگاں۔